ہچ گپ نہ۔ بس۔ ہفتہ یار۔ ہفتہ۔ ارے۔ ارے۔ اے والا۔ ارے، ہفتہ اس کا۔ نہیں، نہیں تو ٹھیک ہے۔ اور ٹھیک ہے۔